ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىگە ھاجى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2023-يىل 6-ئاينىڭ 14-كۈنى، ھەپتىگە چارشەنبە، ۋەتەنداش. كەچۈرۈڭلار بايىقى ھەرىكەتلەردىن. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن سۆزلەيدىغان بولساق، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈن 14 دېسەك، بېكىتىلگەن مۆھلەت بويىچە 6-ئاينىڭ 18-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن بېيجىڭگە زىيارەتكە ماڭىدۇ. زىيارەتكە بارىدۇ. ئانتونى بلىنكېن دۆلەت ئىشلار كاتىپى زىيارەتكە بېرىشتىن ئاۋۋال دۇنيانىڭ ئۆزىگە قارايدىغان بولسىڭىز ھەم سىزگە داۋاملىق سۆزلەپ كەلدۇق، ۋەتەندىشىم. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن قانداق ۋەزىيەتتە بېيجىڭگە يېتىپ كېلىدۇ؟ مەسىلەن، ئانتونى بلىنكېن دۆلەت ئىشلار كاتىپى بېيجىڭگە بېرىشتىن بۇرۇن بېيجىڭ قانداق تەييارلىق قىلدى؟ سۆھبەتكە بېيجىڭ قانداق تەييارلىق قىلدى؟ بۈگۈن مۇشۇلار قىزىققان ھالدا مۇشۇ توغرىدا سۆزلەيمىز، ۋەتەنداش. مەسىلەن، ئالايلى بىز 2-ئاينىڭ 5-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن بېيجىڭنى زىيارەت قىلاتتى. ھېلىقى ۋەقە، ھېلىقى جاسۇسلۇق شارى تۈپەيلى بىكار قىلىندى، قالدۇرۇلدى. لېكىن 2-ئاينىڭ 14-كۈن، 17-كۈندىن 20 نەچچىنچى كۈنىگىچە ميۇنخېن خەلقئارا سۆھبەت، خەلقئارا بىخەتەرلىك يىغىنىدا دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن جۇڭگونىڭ دىپلوماتى ۋاڭ يى بىلەن كۆرۈشكەندە ۋاڭ يى قوپاللىق قىلدى. لېكىن شۇ ئارىلىق سىلەرگە سۆزلىگەن لېكسىيەلىرىمىز نېمە دېدۇق؟ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ بېيجىڭنى زىيارەت قىلىشى رەئىس شى جىنپىڭنىڭ موسكۋانى زىيارەت قىلىشىغا ئىنتايىن زور تەسىر كۆرسىتىدۇ دېدۇق. ۋەتەنداش، شۇنداقمۇ؟ 3-ئاينىڭ 20-كۈنى كەلگەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ھەم 2-ئاينىڭ 20لىرى ئەتراپىدا تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى موسكۋانى زىيارەت قىلدى. 3-ئاينىڭ 20سى، بىر ئاي ئۆتكەندىن كېيىن رەئىس شى جىنپىڭ موسكۋانى زىيارەت قىلدى، ۋەتەنداش. 4-ئاينىڭ 16-كۈنى جۇڭگونىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى لى شاڭفۇ موسكۋانى زىيارەت قىلدى، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشتى، ۋەتەنداش. مۇشۇ ئارىلىقتا بولۇنغان سۆھبەتلەر، ئۇلار شۇ ئۇچۇرى، بۇنىڭ خەۋەرلىرى ئاندا-ساندا ئوتتۇرىغا كەلسىمۇ، لېكىن تەپسىلىي سۆھبەتنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلمەيمىز. بىراق، ئېسىڭىزدە بولسا، ۋەتەنداش، 3-ئاينىڭ 29-كۈنى كەلگەندە، جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى، يېڭى تەيىنلەنگەن مىنىستىرى چىن گاڭ رەئىس شى جىنپىڭنىڭ شاھمات ئويۇنى ياكى شاھمات تاختىسى دېگەن ماۋزۇ ئاستىدا نۇتۇق سۆزلەپ، بىزنى، يەنى رەئىس شى جىنپىڭنى، چىن گاڭنى، يەنى جۇڭگو ۋەكىللەر ئۆمىكىنى موسكۋاغا ئامېرىكا مەجبۇرلاپ ئەۋەتتى دېدى يا، ۋەتەنداش، ئېسىڭىزدىمۇ؟ ئامېرىكا مەجبۇرلاپ ئەۋەتتى دېدى. ئېسىڭىزدە بولسۇن، ۋەتەنداش. 3-ئاينىڭ 29-كۈنى جۇمۇ. ئاندا 4-ئاينىڭ 16-كۈنى دېدۇق باشتا. لى شاڭفۇ موسكۋانى زىيارەت قىلدى. 5-ئاينىڭ 8-كۈنى شۇ چىن گاڭ ئەپەندى بېيجىڭدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بېيجىڭدا تۇرۇشلۇق باش ئەلچىسى نىكولاس بارنس بىلەن كۆرۈشتى، ۋەتەنداش. 5-ئاينىڭ 8-كۈنىدە. ئاندىن يەنە شۇ 5-ئاينىڭ 20-كۈنلىرى ئەتراپىدا جۇڭگونىڭ سودا مىنىستىرى ۋاڭ ۋېنتاۋ ۋاشىنگتوننى زىيارەت قىلدى، ۋەتەنداش. ھەتتا 5-ئاينىڭ 23-كۈنىدە جۇڭگونىڭ ۋاشىنگتون تۇرۇشقا بەلگىلەنگەن شېفېڭ، باش ئەلچىسى شېفېڭ ۋاشىنگتونغا يېتىپ كەلدى، ۋەتەنداش. 5-ئاينىڭ 27-كۈنى، 24، ئەۋۋەل قېلىپ قاپتۇ. 4-ئاينىڭ 26-كۈنى كورېيەنىڭ پىرېزىدېنتى يۇن ساك يول ۋاشىنگتوننى زىيارەت قىلدى. 4-ئاينىڭ 26-كۈنى ۋاشىنگتون كورېيە خىتابنامىسى ئېلان قىلىندى، ۋەتەنداش. شۇنداقمۇ؟ مۇشۇ ۋەزىيەتتە قاراپ تۇرۇڭ، ھازىر بۇ قەدەممۇ قەدەم ئىلگىرىلەۋاتقان ۋەزىيەت جىددىيلىكى ۋە تەخىرسىزلىكى ۋە بېسىم كۈچىدىن ئېيتقاندا ئېشىپ كېلىۋاتىدۇ، ئۆرلەپ كېلىۋاتىدۇ دەپ قاراڭ، ۋەتەنداش. شۇنداقمۇ؟ 5-ئاينىڭ 22-كۈنى يەتتە دۆلەت يىغىنى، خىروسىما ياپونىيەدە ئېچىلغان يېڭى، نېمە، خىروسىما ياپونىيەدە ئېچىلغان يەتتە دۆلەت گۇرۇھى يىغىنىنىڭ تىغ ئۇچى دېسىڭىز بولىدۇ، جۇڭگوغا قارىتىلدى، ۋەتەنداش. بىز يۇقىرىدا سۆزلەپ ئۆتتۇق. كىشىلىك ھوقۇق مەسىلىسى، ئىقتىسادىي زورىۋاللىق مەسىلىسى، تەيۋەن بوغۇزىنى خەلقئارالاشتۇرۇش مەسىلىسى يەتتە دۆلەتنىڭ قارارى بولدى. بېسىم ئۈستىگە بېسىم، كۈچ ئۈستىگە كۈچ يېتىپ كېلىۋاتىدۇ ئاسىيادا دەڭ، ۋەتەنداش. شۇنداقمۇ يا؟ 5-ئاينىڭ 22-سى كۈنى. 5-ئاينىڭ 27-كۈنى كەلگەندە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دېترويت شەھىرىدە ئاسىيا ياكى ھىندى تىنچ ئوكيان رايونىدىكى 14 دۆلەت ھىندى تىنچ ئوكيان ئىقتىساد رامكىسى كېلىشىمى ئىمزالىدى، ۋەتەنداش. كۆتۈرەلمىسەڭ ساڭگىلىتىۋال. ساڭگىلىتىدىغان، ساڭگىلىتىپ كۆتۈرۈپ ماڭىدىغان نەرسىلەر يامان كۆپىيىپ كەتتىغۇ، مانا قاراپ تۇرۇڭ ھە. 5-ئاينىڭ 30-كۈنى كەلگەندە، ۋەتەنداش، 5-ئاينىڭ 30-كۈنى كەلگەندە يەنە بىر ئىشتى، ھازىر ئېسىمدە، كەچۈرۈڭلار. 5-ئاينىڭ 30-كۈنى كەلگەندە جۇڭگونىڭ ئۆزىگە قايتايلى. رەئىس شى جىنپىڭ دۆلەت بىخەتەرلىكى يىغىنى چاقىردى. ساقچىلارنى، ئەنچۈەنتىڭنى، مەخپىي ئىشلار ئىدارىسى يىغىنىنى چاقىردى. شۇ يىغىندا رەئىس شى جىنپىڭنىڭ بىر جۈملىسىنى مىسالغا ئالايلى، جىڭ تاۋخەيلاڭ. ھازىر خەتەر، دەھشەتلىك ۋەزىيەت، دەھشەتلىك خەتەر يېتىپ كەلدى، بۇ بىر سىناق. جۇڭگو كومپارتىيەسى سىناققا بەرداشلىق بېرەلەمسەن، دېدى ۋەتەنداش. ئاندىن 6-ئاينىڭ 1-كۈنى، قاراڭ ھە، 6-ئاينىڭ 1-كۈنى تەيۋەن ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرىسىدا سودا تەشەببۇسى، 21-ئەسىر سودا تەشەببۇسى كېلىشىمى ئىمزالاندى، ۋەتەنداش. بۇ ئىش تاموژنا بېجى، تاموژنا مۇناسىۋىتى، سودا تىجارەتتە تاموژنا ئالاقىسىغا بېرىپ تاقالدى، ۋەتەنداش. بۇ توغرىدا مەخسۇس خەۋەر باركەن، مەن شۇ ۋاقىت كۆرمەپتىمەن، ئەمدى ساقلاپ قويدۇم، ۋاقتى كەلگەندە، ۋەتەنداش. تاموژنا مەسىلىسى تاقالدى، ۋەتەنداش. خوش، 6-ئاينىڭ 1-كۈنى شۇ سودا كېلىشىمىنىڭ تەيۋەن ئامېرىكا ۋاشىنگتوندا ئىمزالىنىدىغانلىقىدىن خىتاينىڭ جۇڭگو كومپارتىيەسىنىڭ خەۋىرى بار. بۇ جۇڭگو كومپارتىيەنىڭ سېكرېتارى، دۆلەتنىڭ رەئىسى شى جىنپىڭ 6-ئاينىڭ 1-كۈنىدىن 2-كۈنىگىچە بېيجىڭدا ئىككى مەدەنىيەت ئورگىنىنى زىيارەت قىلدى، ئېكسكۇرسىيە قىلدى ۋە بۇ يەردە نۇتۇق سۆزلىدى، ۋەتەنداش. نۇتۇق سۆزلىگەندىكى سۆز ئىبارىلەر، ئىشلەتكەن جۈملىلەر ۋە نەزەرىيىۋى خاراكتېرى ۋە نەزەرىيىۋى مەسىلىلەرنىڭ ئوتتۇرىغا قويۇلۇشى، بەزى كونا گەپلەر، ماركس پاركس دېگەنلىك قۇرۇق گەپلەر، ئۇنى قويۇپ تۇرايلى. توغرىسىدا ھازىر ئامېرىكا ئاۋازى رادىيوسىغا مەخسۇس ماقالە ياكى مەخسۇس ستوي يازغۇچى بولۇپ ئىشلەۋاتقان يۈۋېن دۇنياسى ياكى يۈۋېن ئەپەندى نېمە دەپ ماۋزۇ قويدى بۇنىڭغا دەڭ؟ شى جىنپىڭ دەل ھازىر جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىدېئولوگىيەلىك فورمۇلىلىرىنى ئۆزگەرتمەكتە. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 12-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. 6-ئاينىڭ 1-كۈنى، 6-ئاينىڭ 2-كۈنى. 6-ئاينىڭ 7-كۈنى ئىچكى موڭغۇلىيەنى زىيارەت قىلىپ، ئىقتىساد توغرىسىدا دەۋرىي خاراكتېرلىك ئالماشتۇرۇش، ۋەتەن، دۆلەت ئىچىدە ئالماشتۇرۇش. مۇشۇنىڭ بىلەن جان بېقىش، قورساق بېقىش. باشقىلار يولىمىزنى ئېتىۋەتسە، يەنى چەت ئەللىك يولىمىزنى، سودا، تىجارەت يولىمىزنى ئېتىۋەتسە، ئۆزئارا ئالماشتۇرۇش شەكلىدە دۆلەت ئىچىدە ئۆزىمىزنىڭ ھاياتىنى داۋام قىلدۇرىمىز دېگەن سۆز بولدى. بىراق، 6-ئاينىڭ 1-كۈنىدىن 2-كۈنىگىچە بېيجىڭ مەدەنىيەت يۇرتلىرىدا سۆزلىگەن سۆزلىرىدىن ئېيتسىڭىز، ئۇ نېمە تاپشۇردى، ۋەتەندىشىم؟ 6-ئاينىڭ 4-كۈنى بېيجىڭگە زىيارەتكە يېتىپ كېلىدىغان ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىككى نەپەر يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى دەنىيېل كرىتېنبرىنك، دۆلەت مەھكىمىسى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ، ئاندىن ئاقساراي تەيۋەن ئىشلىرى، جۇڭگو ئىشلىرى كومىتېتىنىڭ رەئىسى سارا برېين قاتارلىق ئىككى نەپەر يۇقىرى دەرىجىلىك ئەمەلدار بېيجىڭغا چۈشىدىغان 4-كۈنىدە رەئىس شى جىنپىڭ بىرىنچى، ئىككىنچى كۈنىدە نېمە دېدى؟ يىغىپ ئېيتقاندا، ۋەتەن بىرلىكى، مىللەتلەر چېچىلىپ كەتمەسلىك، جۇڭخۇا مەدەنىيىتى، ئەنئەنىسى، ئۇ بۇ. بۇ يەردە ئەنئەنە دېگەن نەرسە مەۋجۇت ئەمەس. دۆلەت تېررىتورىيە ۋە چېگرا مەسىلىسىدە ئەنئەنە دېگەن نەرسە مەۋجۇت ئەمەس. چۈنكى ئۆزگىرىپ تۇرىدۇ. بۇ ئۇزۇن يىللار بۇ تارىختا ئۆزگىرىپ تۇرىدۇ. بىر كۈنى مۇستەملىكە بولۇپ قالىسەن، بىر كۈنى مۇستەقىل بولىسەن، بىر كۈنى دېموكراتىك دۆلەت قۇرىسەن، بىر كۈنى دىكتاتور، مۇستەبىت دۆلەت قۇرىسەن، تارىخ شۇغۇ. بۇ يەردە ئەنئەنە دېگەننى ئىشلىتىشنىڭ ماھىيىتى يوق. مۇشۇ سۆزنى بايان قىلدى ۋەتەنداش. ئۇنى تۆۋەندە كۆرىمىز ھازىر. بايان قىلدى. مەقسەت نېمە؟ 6-ئاينىڭ 4-كۈنى ئامېرىكىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئىككى نەپەر ئەمەلدارىنىڭ بېيجىڭگە كېلىشى ۋە ئۇنىڭدىن ئاۋۋال رەئىس شى جىنپىڭنىڭ بېيجىڭدا ۋەتەن بىرلىكى، جۇڭخۇا مىللەت ئەنئەنىسى بايرىمى يا مەدەنىيىتى، مەرىپەتى دېگەنلىكى مەسىلە تاپشۇرۇش. مەسىلە تاپشۇرۇش. بىز باشتا سۆزلەپ كەلدۇق. موسكۋا زىيارىتى، ئۇ زىيارىتى، بۇ زىيارىتى، ھەممىنى دەپ كەلدۇق. سۆزلەر سۆزلىنىپ بولدى. گەپلەر ئوتتۇرىغا چىقىپ بولدى. تىڭ تىڭلاپ بولدى. مەسىلەن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ تومۇرىنى تۇتۇپ بولدى. مەسىلەن، شىنجاڭ مەسىلىسى، ئۇيغۇرىستان مەسىلىسىدەك مەسىلىلەردە تومۇرىنى تۇتۇپ بولدى. ھەممىنى قىلىپ بولۇپ كېلىپ، ئەمدى ئاخىرقى ھېسابتا ھەل قىلغۇچ بىر پەيتكە ياكى ھەل قىلغۇچ بىر ۋاقىتقا توغرىلاپ ئولتۇرۇپ، رەئىس شى جىنپىڭ نېمە دېدىكى، ۋەتەننىڭ بىرلىكى، ئۇ، بۇ، بۇ پەقەتلا ئامېرىكىدىن كېلىۋاتقان ئىككى نەپەر ئەمەلدارنىڭ ئالدىغا قويماقچى بولدى. شۇنداقمۇ، ۋەتەندىشىم؟ قويدى. بىر كۈن، 4-كۈنىدە بۇ ئامېرىكىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى بېيجىڭگە باردى، قايتتى. مۇشۇ قايتىش كېلىش ئوتتۇرىسىدىكى ۋاقىتنى مەن تور بېتىدە كۆرەلمىدىم، ۋەتەنداش. يامان تېز، بىر كۈن ئىچىدە. شۇنداقمۇ، ۋەتەنداش؟ دېمەك، ئامېرىكىنىڭ ئەمەلدارلىرى مەسىلە قويدى، ئورۇنلاشتۇردى. مەسىلەن، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ بۇ نۆۋەت بېيجىڭنى زىيارەت قىلىدىغانلىقىنى ئورۇنلاشتۇردى ئامېرىكا ئەمەلدارلىرى دەيلى. ئەمدى نۆۋەت بېيجىڭنى زىيارەت قىلىشقا دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېنگە كەلگەندە، يۇقىرىقى ۋەزىيەتنى دەپ كەلدۇققۇ، ئاشۇ ۋەزىيەتلەر دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ بېيجىڭنى زىيارەت قىلىشنىڭ ئاق كۆرۈنۈشى، ئارقا مەنزىرىسى بولۇپ ھېسابلىنىدۇ. ئارقا كۆرۈنۈشى، ئارقا مەنزىرىسى بولۇپ ھېسابلىنىدۇ. ئەمدىلىكتىچۇ، ئەمدى ما ماۋزۇغا دىققەت قىلىڭلار جۇمۇ. جۇڭگو ۋە روسىيەنى چۆچۈتۈش. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن جۇڭگونى زىيارەت قىلىشتىن بۇرۇن ئىككى مەيدان، بوران-چاپقۇن ئوخشاشلا يېتىپ كەلدى. بۇ نېمە؟ بىرى، تەيۋەن بوغۇزى ئەتراپىدا ئامېرىكا ئارمىيەسىنىڭ، دېڭىز ئارمىيەسىنىڭ ئىككى دانە ئاۋۇ ماتكا زەربىدارلار گۇرۇپپىسى، كانادا، فرانسىيە، گېرمانىيە قاتارلىق، شۇنداقمۇ؟ فرانسىيە، كانادا، ياپونىيە قاتارلىق دۆلەتلەرنىڭ دېڭىز ئارمىيەلىرى بىلەن ياكى ھەربىي پاراخوتلىرى بىلەن بىرلىكتە تەيۋەن بوغۇزىدا ھەربىي، كەچۈرۈڭلار، ھەربىي مانېۋىر قىلىدۇ، ۋەتەنداش. شىددەتلىك، بۇ مانېۋىرنىڭ كۆلىمى شىددەتلىك. بۇنى ئاز دېگەندەك قاراپ تۇرۇڭ، ھە. دەل مۇشۇ ۋاقىتتا بۇ ئىككى بوران-چاپقۇننىڭ يەنە بىرى گېرمانىيەدە. گېرمانىيە دۆلىتى ياكى ۋەزىر ئولاف شكولزدا رەھبەرلىكىدە 25 دۆلەت قاتناشقان ھاۋا ئارمىيەسىنىڭ ھاۋا بوشلۇقىدا ياكى ئاسماندا ھەربىي مانېۋىر ياكى ھاۋا ئارمىيەسى ھەربىي مانېۋىر ئۆتكۈزىدۇ. بۇنىڭغا ۋەتەنداش، ئامېرىكا تەرەپتىن 100 دانە ئايروپىلان، ھەربىي ئايروپىلان قاتناشتى. تەسەۋۋۇر قىلالامسىز؟ باشقىلارنىڭكىنى قويۇپ تۇرۇڭ. ئامېرىكىنىڭ قاتناشتۇرغان ھەربىي ئايروپىلانى 100 دانە. تەيۋەن بوغۇزىدىكى ھەربىي مانېۋىرغا ئىككى دانە ئاۋۇ ماتكىلار، زەربىدارلار گۇرۇپپىسى. كۆردىڭىزمۇ، ۋەتەنداش؟ مۇشۇ كۈچ خەلقئارادا نامايان بولغاندا، مۇشۇ كۈچ خەلقئارا ۋەزىيەتتە گەۋدىلەنگەندە، مۇشۇ كۈچ دىپلوماتىيەنى ئارقا تەرەپتىن، دىپلوماتىك مۇناسىۋەتنى ئارقا تەرەپتىن قوللاپ تۇرغاندا ۋە ئامېرىكا تاشقى سىياسىتى دىپلوماتىيەسىنىڭ تۈۋرۈكى بولۇپ تۇرغان مۇشۇنداق ئەھۋال ئاستىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى 18-كۈنى بېيجىڭنى زىيارەت قىلىدۇ، ۋەتەنداش. بېيجىڭنى زىيارەت قىلىدۇ، ۋەتەنداش. ھازىر بۇ يەردە تۆۋەندە كۆرۈشلەر ئۇنى، مەن شۇ يەرگە كەلگەندە يەنە سۆزلىشىم مۇمكىن. نېمىشقا دېسىڭىز، بۇ قېتىم 1-ئاينىڭ 2-كۈنى رەئىس شى جىنپىڭ مەسىلە تاپشۇردى. ئامېرىكىدىن يېتىپ كېلىدىغان ئەمەلدارلارغا يېتىپ كېلىشتىن بۇرۇن مەسىلىنى ئوتتۇرىغا قويۇپ بولدى دېگەن گەپ. نېمە ۋەتەننىڭ بىرلىكى، مىللەتلەر تارقالماسقۇ بۇ. ئەمدىلىكتە ئانتونى بلىنكېن دۆلەت ئىشلار كاتىپى بىلەن مۇشۇ ئارىلىقتا بۈگۈنلەردىن بولسا يا تۈنۈگۈنلەردىن بولسا كېرەك، ئامېرىكا قوشما شتاتلىرى ئانتونى بلىنكېن بىلەن جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى چىن گاڭ تېلېفوندا سۆزلەشتى. تېلېفون نېمە تەلەپلەرنى ئوتتۇرىغا قويدى؟ ئامېرىكا، بىر جۈملە ھازىر شۇنى دەپ تۇرايلى. ئامېرىكا بىزنىڭ ئىچكى ئىشلىرىمىزغا ئارىلاشماسلىقى كېرەك. چۈشەندىڭىزمۇ گەپنىڭ ماۋزۇسىنى؟ چىن گاڭ نېمە دېدى تېلېفوندا؟ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېنغا رەئىس شى جىنپىڭ نېمە دېدى؟ مەدەنىيەت كۆرگەزمىسىدىن كېيىن چىقىپلا بېيجىڭگە يېتىپ كەلگەن ئىككى نەپەر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دىپلوماتىيە ياكى ئەمەلىي ئىشلار يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرىغا. چۈشەندىڭىزمۇ، ۋەتەندىشىم؟ 6-ئاينىڭ 4-كۈنى بېيجىڭدا رەئىس شى جىنپىڭنىڭ دېگىنى، بۈگۈنلەردىن تاشقى ئىشلار مىنىستىرى چىن گاڭنىڭ تېلېفون ياكى زىيارەتكە بېرىشتىن بۇرۇن دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېنگە تېلېفون بېرىپ دېگەنلىرىنى ئەمدى سىز مۇشۇنىڭدا كۆرۈۋالىسىز، ۋەتەنداش. مەسىلىنىڭ نەدە ئىكەنلىكىنى، ئوتتۇرىغا قويۇلىدىغان مەسىلىنىڭ نېمە ئىكەنلىكىنى، بۇ مەسىلە توغرىسىدا بۇرۇنقىدەك سۆھبەت-مۆھبەت ئەمەس، بۇدا قاتتىق مەيداندا، قاتتىق پوزىتسىيە بىلەن سۆھبەت ئېلىپ بېرىلىدىغانلىقىنى سىز مۇشۇنىڭدىن، مۇشۇ ھەرىكەت، مۇشۇ بېرىشتىن چۈشىنىۋالىسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.